يا رسول الله! يا رسول الله اسان کي ٻڌايو ته اهي خوشخبريون ڇا آهن؟ پاڻ فرمايائون، الرؤيا الصالحة، سٺا خواب اهي خوشخبريون آهن. سبحان الله. نبيء کي الله تعاليٰ غيب جا علم ڏيندو آ، ڳجهه جون ڳالهيون نبي ٻڌائيندو آ، ان کي الله جي طرفان اهو علم ملندو آ. جيڪي خواب هن، سٺا خواب، انهن ۾ به غيبي خبرن جو علم ملندو آ. ڳجهيون ڳالهيون، مستقبل جون ڳالهيون، ماضي جون ڳالهيون، ڇا ٿيڻو آ، ڇا ٿي چڪو آ، ڇا ٿيڻ وارو آ، اهي سٺن خوابن جي ذريعي الله تعاليٰ مؤمن ٻانهن کي اهي سٺا خواب ڏيکاريندو آ. ته حبيبن ڪريمن فرمايو ته سٺا خواب نبوت جي ڇائيتاليهين پتي آهن ۽ جيترو ماڻهو ڏينهن جو سچ ڳالهائيندو، سچار هوندو، جنهن جي زبان سچي هوندي ته ان جا خواب به سچا ٿيندا. ڪوڙي ماڻهو جا اڪثر خواب ڪوڙا ثابت ٿيندا آهن، سچي ماڻهو جا اڪثر خواب سچا ثابت ٿيندا آهن. سمجهيو؟ هڪڙي حديث پاڪ ۾ آ مديني واري سائين فرمايو ته خواب پکيء جي پيرن تي هوندو آ جيستائين ان کي بيان نه ڪري. پکيء جي پيرن تي ڏسو پکي جيڏي مهل اڏامندو آ نه ته اهو پر کوليندو آ ان جا پير وري پوئتي ورائي پنهنجي پيرن پنهنجي پڇ واري پاسي ڏي پوئتي پير ڪندو هاڻي انهي پيرن تي ڪا شيء رکجي ته بيهندي نه، ڪري پوندي. سائين جن اهو هڪڙو استعارو، مثال، ڏنو آهي ته خواب پکيء جي پيرن تي هوندو آهي جيسيتائين بيان نه ڪري. جڏهن بيان ڪندو ته پوء اهو خواب ساڀيان ٿي ظاهر ٿيندو. ۽ حڪم اهو آهي ته جڏهن توهان سٺو خواب ڏسو ته بيان ڪيو. خراب خواب ڏسو، ڊيڄاريندڙ خواب، مثلاً موت جو مرو ٿا يا توهان کي اٺ ٿو کائي پيو، توهان کي ڪتو ٿو کائي، نانگ ٿو کائي، ڪا تڪليف ده ڳالهه خواب ۾ نظر ٿي اچي، برو خواب ڏسو ته بيان نه ڪيو. سٺو خواب ڏسو ته انهي کي بيان ڪيو. ڇو ته جڏهن توهان بيان ڪندؤ ته اهو خواب ساڀيان ظاهر به ٿيندو. ۽ سائين جن فرمايو ته جڏهن توهان خواب ڏٺو، سٺو خواب ڏٺو آ ته هر ڪنهن سان بيان نه ڪيو، ٻن ماڻهن سان بيان ڪيو، يا دوست سان يا داناء سان. دوست سان يا خواب ڪنهن سان بيان ڪبو؟ يا دوست سان يا داناء سان. جيڪڏهن دوست سان توهان خواب بيان ڪندو نه ته اهو ان جي سٺي توجيهه تعبير سٺي ڪندو ۽ جيڪو داناء ماڻهو هوندو اهو به توهان جي خواب جي تعبير سٺي ڪندو. ڇو ته ڪڏهن ائين به ٿيندو آ جو تعبير ڪرڻ وارو معبر معنيٰ تعبير ڪرڻ وارو معبر جيڪا تعبير ڪندو آ اونئين ٿي پوندو آ. هي عجيب ڳالهه آ. حضرت نبي ڪريم صلي الله عليه وسلم جي خدمت ۾ هڪڙي عورت آئي، يا رسول الله مون خواب ۾ ڏٺو آ ته منهنجي آئي، يا رسول الله مون خواب ڏٺو آهي منهنجي گهر جو ٿنڀ ڪري پيو آهي، پاڻ فرمايو وڃ پٽ ڄمندوئي، واقعي ان کي پٽ ڄميو. حضرت ابوبڪر خواب ته ساڳو هيو پر تعبير ڪرڻ واري جيڪو تعبير ڪيو اونهي ٿي پيو. ان جي لاء خواب جو تعبير يا دوست سان بيان ڪجي يا وري داناء سان. ۽ خواب ۾ ڪڏهن ماڻهو عجيب عجيب شيون ڏسي ٿو ته انهن خوابن کي ساڀيان ۾ نه سمجهبو. مثال هڪڙو ماڻهو چوي ته مان مون کي رات خواب ۾ ڏٺو ته مان صدر پاڪستان ٿيو آهيان. صبح جو اٿي چئي بابا مون کي گارڊ آف آنر پيش ڪيو مان صدر پاڪستان آهيان. هر ڪو چوندو ڀائي چريو ٿيو هي ڇا؟ اهڙي طرح سان ڪجهه خواب اهڙا هوندا آهن جيڪي ناقابل تعبير هوندا آهن ۽ ناقابل اعتبار هوندا آهن ۽ ڪڏهن وري خوش نصيب ماڻهن کي خواب ۾ مديني واري سائين جو ديدار ٿي سگهي. سڀني کان ڀلو خواب اهو اٿو جنهن کي محبوبن ڪريمن جي زيارت ٿي سگهي. ۽ سائين جن فرمايو ته من رآني في المنام فقد رآني فان الشيطان لا يتمثل بي جنهن خواب ۾ منهنجي زيارت ڪئي ان سچ پچ مون کي ئي ڏٺو ڇو ته شيطان منهنجي صورت نه وٺي سگهندو آهي ٻئي هر ڪنهن جي پير فقير بزرگ بادشاهه امير تاجر تونگر ڪنهن جي به شيطان صورت وٺي اچي سگهي ٿو پر شيطان کي جرئت ناهي جو مديني واري سائين جي صورت وٺي سگهي. ڇو ته حضور جي ذات بي مثال آ. محبوبن ڪريمن جهڙو ٻيو ڪو ٿي نه ٿو سگهي. هاڻي هڪڙو سوال آهي ته خواب ۾ ڪو ماڻهو حضور نبي ڪريم صلي الله عليه وسلم جن کي ڏسي زيارت ڪري سائين جن ان کي ڪو حڪم ڏين ٿا جيڪو شريعت جي خلاف آ. هي ڳالهه توجه سان ٻڌو. حضور عليه الصلوة والسلام جن کي خواب ۾ ڏٺائين. حضور جن ان کي فرمايو خواب جي اندر تون نماز نه پڙهه. حالانڪه سائين جن فرمايو نماز پڙهو. بلال تون بانگ چئو مان مديني جي گهٽين ۾ گهمي ڏسان جيڪو نماز نه ٿو پڙهي ان جا گهر ساڙي ڇڏيان. بي نمازين تي ڪاوڙ آ. هڪڙي ماڻهو خواب ڏٺو ان ۾ حضور جن فرمائن ٿا نماز نه پڙهه. هاڻ ٻڌايو اهو ڇا ڪري؟ حالانڪه اهو اسان جو ايمان آ عقيدو آ خواب ۾ حضور جن کي ڏٺئين ته واقعي حضور کي ڏٺئين ٻيو ڪير به ناهي. پر جيڪڏهن حضور جن ان کي پنهنجي دين، پنهنجي قرآن، پنهنجي شريعت جي خلاف ڪا ڳالهه چون ٿا ته اهو ائين سمجهي ته مون کي سائين جن جو حڪم سمجهڻ ۾ خواب ۾ غلطي ٿي آ، حضور جن مون کي فرمايو ته نماز پڙهه، مون سمجهيو ته سائين چون ٿا نه پڙهه. ڇو ته حضور جن ڪڏهن به خواب ۾ پنهنجي دين، پنهنجي شريعت جي خلاف ڪا ڳالهه نه ٿا فرمائي سگهن. سمجهو ٿا؟ هڪڙي ماڻهو خواب ڏٺو، خواب ۾ ان کي سهڻي نبي ڪريم صلي الله عليه وسلم جي زيارت ٿي. پوء سائين جن فرمايو ته تنهنجي گهر ۾ فلاڻي پاسي فلاڻي ڪنڊ ۾ خزانو پوريل آ، اهو ڪڍ ۽ تو تي خمس معاف آ. خمس معنيٰ پنجين پتي. هاڻي جيڪو دفينو، خزانو، نڪري ته ان ۾ شرعي قانون اهو آهي ته ان جي پنجين پتي، خمس، جيڪو آهي اهو الله جي رستي ۾ ڏيڻو آهي. الله کي، الله جي رسول کي، اهل بيتن کي، حضور جي جيڪي آل آهن، اهل بيت آهن، انهن کي اهو خمس دفيني جو، خزاني جو، پنجين پتي انهن کي ڏيڻي آهي. هن ماڻهو خواب ڏٺو، خواب ۾ سائين جن جي زيارت ٿي، سائين جن فرمايو تنهنجي گهر جي فلاڻي پاسي فلاڻي ڪنڊ ۾ خزانو پوريل آهي، ڪڍ ۽ تو تي خمس معاف آهي. صبح جو اٿيو ته وڃي اها جاء کوٽيائين جيڪا سائين جن هن کي ٻڌائي هئي، کوٽيائين ته واقعي خزانو نڪتو. هاڻي عالمن وٽ آيو، چيائين ته مون کي مسئلو ٻڌايو، سائين جن مون کي خواب ۾ فرمايو، زيارت ڪرايائون ۽ مون کي حڪم ڏنو ته خزانو فلاڻي جاء تي پوريل آهي، واقعي خزانو مليو، اهو ڪڍيم ۽ سائين جن فرمايو ته خمس معاف آهي. ته عالمن ان کي فتويٰ اها ڏني ته توکي سمجهڻ ۾ غلطي ٿي آهي، حضور جن ائين فرمايو ته توکي خمس معاف ناهي، تو سمجهيو ته خمس معاف آهي، ڇو ته حضور پنهنجي دين ۽ شريعت جي خلاف حڪم نه ٿا ڏين. سمجهو ٿا ته شريعت جو جيڪو معاملو آهي، دين جو، اسلام جو، احڪام جو معاملو اهو ظاهر تي آهي، خوابن تي ناهي. ڇو ته ڪڏهن ڪڏهن شيطان ماڻهن کي گمراهه ڪرڻ جي لاء اهڙا رنگ ڍنگ ڪندو آهي جو ان کي دين کان پوئتي هٽائي ڇڏيندو آهي. حضرت خواجه عبدالخالق غجدواني رحمة الله عليه سلسله عاليه نقشبنديه جو بزرگ ٿي گذريو آهي. ان وٽ هڪڙو مريد ايندو هو، سائين جن جي خدمت ۾ صحبت ۾ گهڻو ايندو هو، وري اچڻ وڃڻ ڇڏي ڏنائين، ڪيترو عرصو نظر ئي ڪونه آيو. هڪڙي ڏينهن آيو ته سائين جن فرمايو ته پٽ تون اسان وٽ جام ايندين هين هاڻي اچين نه ٿو. چيسين مرشد وٺبو آ جنهن مقصد جي لاء اهو منهنجو ڪم ٿي ويو. اها شيء مون کي امانت ملي وئي هاڻي تڏهن نه ايندو آهيان. سائين جن فرمايو ته ڇا امانت توکي ملي آ؟ چيسين رات ٿيندي آ فرشتا ايندا آهن هڪڙو تخت کڻي ايندا آهن ان تي مون کي ويهاريندا آهن پوء منهنجي چوڌاري طواف ڪندا آهن چوندا آهن تون غوث تون قطب تون غوث تون قطب تون غوث تون قطب پوء مون کي ائين کڻندا آهن او پهريون آسمان ٻيو ٽيون ستين آسمان تي کڻي ويندا آهن ائين نعرا هڻندا آهن تون غوث تون قطب مون چيو هاڻي مرشد وٺبو آهي ته اها نعمت ملي سا اها مون کي ملي وئي آهي تڏهن مان نه ايندو آهيان. حضرت خواجه عبدالخالق غجدواني سمجهي ويا ته هن سان شيطان وڙهيو آهي. سائين جن فرمايو ته پٽ هاڻ جڏهن رات اهي فرشتا اچن نه ته تون هيئن پڙهجين لا حول ولا قوت الا بالله. چي ها سائين. پوء رات ٿي همراهه ستو ۽ يار آيس اهي هن کي کڻي تخت تي ويهاريو هن کي کنيائون مٿي کڻي ويا ان جي طواف پيا ڪن چون پيا تون غوث تون قطب تون غوث تون قطب ائين مٿي کڻي ويس اوڏي مهل ياد آيس ته مرشد فرمايو هو ته هي لفظ پڙهجانء اهي ته پڙهان اهي جو پڙهين لا حول ولا قوت الا بالله اهي نوراني فرشتا نه رهيا اهي بد شڪل بد صورت شيطان هيئن هيٺ جو ڪريو ته ڏسي ته ڪن ۾ غلاظت ۾ ڪريو پيو. صبح جو آيو چيسين هي ته مون سان وڏي ملهه پئي ٿي. سائين جن فرمايو ته پٽ مون توکي چيو هو نه ته هي توکي شيطان وڙهي پيو. فقيرن سان، اهل ذڪر سان يا ذڪر فڪر کائڻ ڪمائڻ وارن سان ائين به ٿيندو آهي. خوابن جي ذريعي انهن کي گمراهه ڪيو ويندو آهي ته خوابن جي ڪري شريعت، دين، سنت، اسلام جا احڪام ڇڏبا ڪونه. باقي جيڪڏهن سٺو خواب نظر اچي ٿو ته اها الله تعاليٰ جل شانه جي نعمت آهي. جيڪڏهن سٺو خواب شريعت جي خلاف اچي ته ان تي عمل نه ڪبو، ان کي تسليم نه ڪبو. شريعت جي موافق جيڪڏهن ڪو خواب نظر اچي ٿو ته الحمدلله اها الله جي نعمت آهي. خواب ۾ ڪنهن بزرگ کي يا ڪنهن الله جي دوست صالح ٻانهي کي ڏسي اها خير ۽ برڪت جي نشاني آهي. خواب ۾ ساوڪ ڏسي، وڻڪار، ساوڪ ڏسي ته اها ان جي خوشحالي جي نشاني آهي. خواب ۾ پهاڙ ڏسي يا رڃ ڏسي يا پنهنجو ويران برپٽ ڏسي ته اها ان جي لاء سٺو سوڻ ناهي ۽ خواب ۾ ڪنهن مرده وفات ڪري ويو آ انهي کي خواب ۾ ڏسي جيڪڏهن ان کي ميرا ڪپڙا پاتل آهن يا ڪارا ڪپڙا پاتل آهن سمجهي ته اهو عذاب ۾ آ پر جيڪڏهن خواب واري کي اڇا ڪپڙا ڏسي يا سائي رنگ جا ڪپڙا ڏسي سمجهي ته اهو جنت. سبحان الله سبحان الله. فوت شده کي جيڪو دنيا تان لاڏاڻو ڪري ويو آ مرد آ يا عورت آ ان کي اڇا ڪپڙا ڏسي يا ساوا ڪپڙا ڏسي سمجهي ته اهو جنتي آهي. ميرا ڪپڙا يا ڪارا ڪپڙا ڏسي سمجهي ته اهو دوزخي آهي. ان جي لاء استغفار پڙهجي، ان جي لاء دعا گهرجي. الله تعالي جل شانه اسان کي سٺا خواب نصيب ڪري ۽ خوابن ۾ اسان کي شل مديني واري سائين جو ديدار نصيب ڪري. الله.